تے ہن رسا شسا انہاں نیچے کھڑیا، رسا جیڑا ہے سی، او وی کافی لما سی، جنا لگا نیچے بنی رہیا، پر دسنا کونی ہے کتھے آ۔ اے اساں تکی سکنے جی، چٹی ٹوپی ساں کی نظر آئی رہی ہوسی ہے۔ جنا ہن بنی رہیا۔ آخنا جی رسا ہی ڈھیلا چھوڑ تے رسا بنی ہے۔ تے ہن او رسا بنسی ہے تے فیر اگے کم ہوسی ہے۔ زا، جان دیس جی۔ آ گیا جی، زور لگ رہیا جی۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ فیر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کنی تے۔ اس ویلے جو میں موجود ہاں جی، او اپنے گھر جی موجود ہاں۔ تے اج نے دن نا کرنے ہاں جی آغاز۔ تے تساں موسم تکو جی، موسم جیڑا ہے جی اج بالکل صاف ستھرا ہے، آسمان جیڑا ہے جی فل اج نیلا کچوچ ہویا ہوا۔ تے باقی او پار تساں تکو چر، اور چراں ویو تساں تکو ماشاءاللہ بہت ہی خوبصورت لگی رہیا جی۔ کافی دیہاڑیاں سوں بارش لگی سی تے اور آخر کار اج موسم جیڑا ہے جی او صاف ستھرا ہوئی گیا۔ تے اس ویلے جیڑے موجود ہاں جی او اپنے گھر چ ہی موجود ہاں اور مال آلے بیڑے چ موجود ہاں۔ اتھا تساں تکنے ہونے ساڑے مال بدھے ہونے، اج مال پورا کھلے ہوئے۔ اے تساں تکنے سو تساں کھرلی نظر آئی رہی ہوسی ہے بہڑی نی، تے او وی اج خالی پئی ہوئی ہے، نہ بکریاں ہی اتھے تے نہ ہی بہڑی ہے۔ تے باقی اے ویکھو تساں، تساں کی اتھا نظر اچھنیاں ہوسن پھانٹاں، اور پھانٹاں نے نال ہی تساں تکو تساں کی اتھا گٹی نظر آئی ہے۔ گٹی کیسی ہے جی؟ اے بلکہ کھٹی ہے، گٹی نہیں ہے۔ اے ہے جی سوا لون، جیڑا چٹیا جانا ہے۔ چٹنے کیسی اسی؟ ڈنگر چٹنے۔ یہ کھٹی اساں چٹاں تے لون وی بنی جانا، بلکہ تھیائی لون ہے۔ اسی چٹو تے لون بنی جانا، تے ویسے اگر چٹو نا تے اے کیا ہے جی بٹا۔ تے اسی مال شال چٹنے، ذرا او اسی چٹسن ہے تے کھاسن پیسن جیڑے ہیں جی او صحیح۔ نال نال کھانا وی ہضم ہوسی ہے، تے اس تو بعد کھانا جیڑا کھاسن ہے جی او وی زیادہ کھاسن ہے۔ فیر یہ جی پٹھے تے چھوڑنے ہی نہیں نا، اے تے میں نسواری آلو کھانے۔ تے باقی تساں تکنے سو کنک، کنک جیڑی ہے جی اس سائیڈ ٹھیک ہے، تے ادھر تھوڑی ماڑی ہے۔ بہڑی جیڑی ہے نا جی، او اج اساں بدھی ہوئی ہے کنکے وچ، کیونکہ کنک جیڑی ہے سی جی، او چھوٹی سی ہے، بارشاں وغیرہ کونی ہوئیاں، فیر اس کد وغیرہ کونی کیتا۔ او تساں تکنے سو بہڑی جیڑی ہے نا جی، او اے دکھ بدھی ہوئی ہے، تے تکی رہی ہے اے دکھ نیچے، کہ نیچے کون جائی رہیا، تے آواز آئی رہی ہے اتھوں۔ اتھوں اصل وچ بچے اتھوں گزری رہے، تے او ٹرنے نا، تے فیر امباں نے پتر جیڑے ہیں جی، او نیچے پے، تے اتھے جسے پیر نہ لانا، تے او پتر آواز دینے، تے فیر بہڑی کن چائے، اتھوں جائی کون رہیا۔ ذرا مال ڈنگر رکھے ہون جی، فیر اے سسٹم تاں ہوئی جانا۔ تساں تکنے سو تساں اتھے نظر اچھنیاں ہوسن جی پھانٹاں پیاں۔ ادھر تساں تکو اے تک تساں نظر اچھنیاں پھانٹاں پیاں۔ اے پھانٹاں کافی دیہاڑے ہوئی گئے، ٹکیاں کونی گیاں، بارش وغیرہ وی لگی ہوئی سی، تے ویسے وی ٹائم کونی لگنا کہ انہاں میں ٹکاں۔ کچھ پھانٹاں جیڑیاں ہیں جی، او اس بوٹے نیاں، کچھ اس پڑے نیاں، تے کچھ گھر سری لگایا، تے اے اس نیاں۔ کچھ امروداں نیاں، کچھ سری نیاں، کچھ جنڈاں نیاں، کچھ کیس نیاں، تے کچھ کیس نیاں۔ مطلب ہر بوٹے نی کوئی نہ کوئی پھانٹ اتھے پئی وی ہے، جیڑی اج ٹکنی پیسی اساں کی۔ جی ماڑے دوستو، گرائیں محلے چوں اساں نکلی نا، تاں ہن اساں آ گئے جی تھوڑے جے نیچے کسی آلی سائیڈ۔ اتھا کسی وچ اج بہاراں لگیاں ہویاں۔ ماسٹر اج بہاراں لگیاں ہویاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ خیریت جی، ٹھیک ٹھاک ہو؟ اللہ نا شکر۔ اور؟ فٹ۔ اج کدھر پھرنے پے ادھر کسی آلی سائیڈ؟ یارو، لکڑی نی کوئی ضرورت سی تے میں چلو اتھے کوئی پائی نہیں ہے۔ لکڑی کو پائی نے؟ ہاں، ہاں۔ ہاں، ہاں۔ لکڑی بہوں نیچے ہی۔ ٹھیک ہے۔ کوئی نے پٹھانا ہی پھر لایا کہ میں اوپر اسی جیڑا نا آنو۔ اوپر آنو تے رستہ بھی نہیں سا تے یہ رسے نے ذریعے اس کی چھکی تے اوپر آنے۔ اے ذرا پھر کم کم اوکھا۔ اوکھا ہوئی گیا۔ اوکھا ہوئی گیا۔ دیہاڑیاں میں چلا گیا کم۔ اے تے ہن پھر او انہاں نی ہمت ہی کہ اے تک مکائی ہوسن۔ چلو، لگے ہوئے جی جنے۔ او ایک لوڈ بھی بنائی چھوڑیا انہاں نے فل۔ ٹھیک ہے کیا؟ چلو کوئی چار دیہاڑے کڈی جاسی۔ ذرا سا ہوٹل رکھیا، ہوٹل واسطے پھر لکڑ نی ضرورت پینی ہے۔ ہاں۔ تے باقی تساں کی دسنے آں جی اج لکڑ اپر چڑھنے کس طرح ہے جنے۔ تساں تکنے سو کچھ پیس انہاں اتھے آندے، تے کچھ پیس جیڑے ہیں جی او دا ہے۔ تے ہن رسا شسا انہاں نیچے کھڑیا، رسا جیڑا ہے سی او وی کافی لما سی، جنا لگا نیچے بنی رہیا، پر دسنا کونی ہے کتھے آ۔ اے تساں تکی سکنے جی، چٹی ٹوپی تساں کی نظر آئی رہی ہوسی ہے۔ جنا ہن بنی رہیا لکڑ کی رسے نال، اگر اس کھلی جائے تے لکڑ وی گئی آسنے اپر۔ اے کم جیڑا ہے نا جی کافی مشکل نظر ہے کہ لکڑی بننی پینی ہے تے پھر اپر اچھنی ہے۔ اے کم جیڑا ہے نا جی او سارا زورا نا۔ اسماعیل بھائی رہیا، جلدی مکا، ویڈیو بننی ہے، بےعزتی ہونی پئی ہے۔ اے اسماعیل خان او ہے جا شہرا ہی نسی جانا، تے اج لبھا کتھا کسی وچ، پھسیا کسی چ ہے جے۔ تے جنا دوسرا آخنا جی رسا ہی ڈھیلا چھوڑ تے رسا بنی ہے۔ تے ہن او رسا بنسی ہے تے پھر اگے کم ہوسی ہے۔ ویکھو ہن کتنی اک دیر لگدی ہے۔ زا، جان دیس جی، آ گیا جی، زور لگ رہیا جی۔ اے ویکھو، اسماعیل زور لائی رہیا تاں ادھروں چاچا ہوری زور لائی رہے، تاں میں آخنا کیا ہی بات جی، کیا ہی بات ہے۔ اے ویکھو، اے تساں لکڑ آ گئی جی اپر۔ ہاں۔ اتھوں اگوں لپنی پیسی ہے۔ اے لو جی، آ گئی اپر لکڑ۔ اے خان جا کم کری رہے ہیں جی، بکلینا نا کم کری رہے ہیں۔ تے بکلین جسا چین آننی ہونی ہے، بنوں سامان سارا اپر۔ تے اسے طرح اے وی آنی رہے جی، رسیاں نے ذریعے اپر۔ اے لو جی۔ اسماعیل کڈی ہے لکڑی جی۔ اج اسماعیل آخنا، میں نہ بلاؤ۔ ماڑا ٹمپریچر جیہڑا ہے نا جی، او ہائی ہویا وا۔ سٹو جی رسا نیچے۔ لو جی، رسا ہن واپس نیچے جائی رہیا۔ ایسا تو جی خان لکڑ بدھی ہے۔ تے ہن جنے زور لان گے جی۔ اے ویکھو ہے جی۔ زور شور لگ رہیا جی، لکڑ او ساں ویکھو ہے، کسیوں آ رہی ہے اپر۔ اے لکڑ تھوڑی آہستہ ہی ایسی ہے، زور لوائی تے ایسی ہے کیونکہ لکڑ پہاڑی ہے اور کھنگڑے وی ہے نال۔ لو جی، اپر پہنچی آئی۔ اسماعیل زور لا اوئے، فل زور لا۔ آئی گئی، آئی گئی، آ گئی ہے۔ تھوڑا جہا زور لایا۔ آ جاسی، آ جاسی۔ اتھا تھوڑا لکڑ جیہڑی ہے نا جی، او پھسنی ہے، کیونکہ دندی ہے نا، تے کونا اتھا۔ اسماعیل مارن گیا نے چھال۔ اے اللہ خیر، اللہ خیر۔ بہو جی، بہو جی، ہتھ بڑے خان ہور آئے نے۔ ایسی، ایسی، ایسی آ گئے جی۔ مبارک ہو اسماعیل۔ لکڑ آ گئے جی فائنلی اپر۔ اسماعیل ہن کھولی رہیا۔ واہ جی واہ، کیا ہی بات ہے جی۔ محنت مزدوری واسطے، روزی واسطے کرنا پینا ہے، پسینہ کڈنا پینا ہے، جان لگانی پینی ہے، تے پھر جائی تے کم ہونا ہے۔ اے خان تے اتھا کم کری رہے جی، لکڑیاں شکڑیاں اپر آنی رہے۔ تے باقی اے ویکھو تساں، اتھا عوام تماشا وی تکی رہی ہے۔ ہاں جی، تساں کدھر؟ کیا تکی رہے ہو؟ لکڑ تکی رہے ہو؟ کس اپر آنی رہے؟ او پریشان ہوئے ہوئے تے تساں تماشا تکنے سا آئے ہو۔ اے نا میں شغل تکنے سا آیا۔ ہاں ہاں۔ اسماعیل لکڑی اپر کسا آننا ہے؟ ٹھیک آنی رہے اپر؟ اوکھا کم ہے سوکھا؟ اوکھا ہی ہے۔ اگر تساں موقع دتا جائے، تساں کری گھنسو؟ ٹرائی کرنا چاہسو؟ کیاں؟ اے نہیں ہونا۔ زور تساں لانا ہونا چاہنے۔ اے طاقت دسو نا اپنی اتھے کہ کم کس طرح ہونا ہے۔ اور اسماعیل مرنے والا آیا، مرگی پئی وی اس، کمنا جلنا، تے پھر وی تکو کسا زور لائی رہیا ہے۔ تے تساں صحت مند ہو، پہلوان ہو، تے پھر وی آنے نسنے ہو اتھوں۔ لو جی، اے اتھا آیا نگرانی کرنے واسطے، باقی ہن خان رسا کٹھا کری سارا سٹن گیا جی، اے پچھے سٹیا نے نیچے جی۔ تے باقی او خان ہن دو لکڑیاں انہاں آندیاں کٹھیاں اتھا کیتیاں، انہاں کی بنسن تے مڑی او لکڑ واپس اپر آ جاسی ہے۔ خان چھکسن تے اتھا ڈھیری لاسن، باقی او اپر تساں تکنے سو جیڑی لکڑ انہاں آندی ہے جی، کٹھی کیتی ہے۔ اے جیڑی لکڑ انہاں آندی نا جی، اے بنوں آندی ہے اور اس نی جیڑی کٹائی ہوئی نا جی، او تساں تکنے سو اے تساں نظر اچھنیاں ہوسن منڈیاں۔ اے پلائیاں اتھوں انہاں کپیاں، اے ذرا پھر نیچے جانیاں سن۔ او بن گئے، اتھا انہاں پیس وغیرہ کیتے، او تساں کی نظر اچھنے ہوسن۔ اس لکڑی نے پیس بنتے ہوئے اے دا۔ اے ساری جیڑی لکڑ ہے جی، اے انہاں اپر آنی ہے، اے وی لکڑ ہے۔ اس تو بعد کنڈے۔ تکو اج لکڑ اج کلیئر ہونی یا پھر کسا دیہاڑا ہونی ہے، حالات تک ہن دسنے اج کلیئر ہوسی ہے، کیونکہ کم جیڑا ہے جی او اوکھا ہے۔ او تساں تکنے سو خان جیڑا ہے جی لکڑ اگے سٹی رہیا، کول کری رہیا بننے واسطے۔ پتلیاں پتلیاں لکڑیاں جیڑیاں نے جی او کری رہیا۔ باقی اک لکڑ بڑی لانا ہے تے اک چھوٹی لانا ہے۔ لو جی، انہاں لکڑاں اگے کیتیاں، اتھا کھڑسن تے اس کی بنسن۔ اسماعیل، اے اج کم مکی جاسی؟ آہو۔ کتنے بجے راتی؟ اے 12 بجے۔ راتی 12 بجے؟ لائٹ نا بندوبست ہے؟ ہے نا۔ کتھا نے؟ فون ہے۔ فون نہیں لائٹ پر۔ پھر تو میں راتی کا، پھر پرسوں راتی مکسی ہے۔ ہاں۔ اج راتی نہیں۔ 2028 میں یہ ختم ہو جائے گا۔ 2028، وہ بھی نیڑے ہی ہے، دور تو کونی۔ ہاں، صرف 4 سال ہی ہے۔ اجا نہیں چھکنا، خان جا آخیا کونی کہ اسی چھکو ہے، خان جا بنی رہے۔ تے اسماعیل ہن جاسی ہے فل زور لانے واسطے۔ شارٹ زور نہیں لان گیا۔ اے ویکھو جی، اسماعیل زور کسا لائی رہیا، نسو نس جائی رہیا۔ پہنچی آئی ہے، پہنچی آئی ہے۔ اے لے، آئی گئی ہے۔ تو زور اتنا سی ہے کہ کھلتی ہی نہیں جنوں۔ جی ماڑے دوستو، ہن ماڑا ٹور جیڑا ہے جی، او گھر آلی سائیڈ ہے۔ شام نا ٹائم ہونا پیا، تے شام نا ٹائم جسا ہونا، اساں نسنے آں کدھر؟ گھر آلی سائیڈ۔ ہور اساں کدھر کھلنے کونی آں، پھر ڈائریکٹلی اساں کدھر جانے آں جی؟ گھر۔ تے باقی تساں تکو جی شام نے ٹائم نا ویو، سورج لہنا پیا، تے سورج نال ہی اپر تساں تکو ہے اے تساں کی نظر اچھنا ہوسی جی، اتھوں جائی رہیا سیارہ۔ اے تساں جی لین نظر آئی رہی ہے جی، اے سیارہ جائی رہیا، راکٹ کوئی جائی رہیا۔ پتہ نہیں ہن کدھر جائی رہیا، موسم چیک کری رہیا یا کیا سسٹم ہے۔ تے دھواں صحیح چھوڑیا، بلکہ دھواں کے شعاعاں ہوئیاں۔ تے اے نسو نس اگے جائی رہیا جی، تے اساں وی جائی رہے آں نسو نس گھر آلی سائیڈ۔ تے باقی اساں تکی کنو جی کنکاں نی صورت حال، کنکاں نی صورت حال جیڑی ہے نا جی، او تے خراب ہوئی ہوئی ہے۔ اس نے اندر ہن کوئی چیز پھری گئی ہے، پتہ نہیں ہن بندہ پھریا یا کوئی منجھ پھری ہے یا کیا پھریا، حالات بندے آلے دسنے، منجھی آلے کون دسنے۔ منجھی آلے اگر ہونے سن نا، تاں فر اے توڑو توڑ بھجی ہویا، چکرے ہی نہ بھجی ہویا۔ اتھا کوئی چیز گمتی ہے یا کوئی نکے کھیلنے ہوئے، انہاں کی گیند گئی ہے، تاں او فر اتھا گیند لونے رہے، تاں کنک جیڑی ہے جو ساری تباہی مارن گئی ہے۔ تاں باقی اج نی تساں ویڈیو تکی ہوسی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی ہے۔ تساں نی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو کن حاضر ہونے رہساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔